الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. آج شو كنت رحم ماه رمضان اور ماه رمضان شو اختتام سوت مت تو كنت رحم پائر منز پرو اس کا آیت اور تمی پس منظر وچھو اور تم نش تلو اس کا نصیحت اور عمل کرنش کرو کوشش. کنترہم پائر مز گڈنکسی سور ملکس مز دویم آیت یت مز خدای فرماوان شو الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. خدای شو فرماوان کہ میں بنو الذی خلق الموت، میں بنو موت والحیات اور زندگی، موتک تے زندگی ہند اک سلسل چلو میں، انسانن اندر چلو میں موتک تے زندگی ہند اک سلسل. اور امیک مقصد اس اکوئی لیبلوکم ایکم احسن عملا، تاکہ سو آزمائی اہے ایسے کہ سو سو خدای شو فرماوا کہ بآزماؤ تو ہی لیبلوکم ایکم احسن عملا، تو ہمز کس ان بہترین عمل، تو ہمز کس ان بہترین عمل. اور یہ ہے چھ سان زندگی ہن مقصد یس خداین بیکی جائے بیان کور سورہ زاریات اس مز وما خلقت الجن والانس الا ليعبدون. اس کر انسان تو جن صرف پنی عبادت خطر پود، تو ون چھ اس وچھن کہ یہ مقصد خطر خداین اس پود کر سو مقصد چھ اس پور کران کن کہین، اس چھ تحت آزمائش مز اتران کن کہین، اس چھ سو آزمائش پنی زندگی مز انان کن کہین، اور سو آزمائش چھ اس پنن عباداتن مز وچھان کن کہین، اس چھ سن عمل چھ حسین عمل بنان کن کہین. اگر نہ سن عمل حسین عمل چھن بنان کہین تیل امو مطلب گو اس چھ ناکامی ہندس عروجس پہ وتمت، اور اگر سن عمل دہ خود دہ دہ خود دہ حسین چھ بنان تیل چھ اس کامیابی کن لمان، اور یت فرمو خداین کی شو ابدن ابدا کامیابی، اور یہی چھ اصل کامیابی. یہی مضمون کور خداین کن ترہمی پائر مز سورہ دہرس مز تہ بیان انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا. اس ہو انسانس اخ وت، اس ہائی امس ز وت کہ یا بنی اما شاکرا و اما کفورا، یا کری شکر یا بنی نا شکرا، یا بنی سون فرما بردار یا بنی سون نافرمان. اور یہی چھ سانی زندگی ہن مقصد تہ کہ یا تہ چنو اس نافرمانی ہن وت، اور یا چنو اس فرما برداری ہن وت. اور اگر اس فرما برداری ہن وت چن اور نیک عمل کر اور ات آزمائش مز آئی اس یہ آزمائش اس اس پہ کرنے چھ آمز ات مز وترے اس ات آزمائش مز تیل چھ یہ سانی خاطر کامیابی. اور اگر اس ناشکری کر نافرمانی کر تیل چھ یہ سانی خاطر اک بڑ بار ناکامی، یت خداین فرمو کہ یم روزن ہمیشہ ہمیشہ تہ جہنم کس نارس مز، یت مز نہ یمن کا مددگار آسے اور نہ آسے یمن بے کا بچاون وول. تو اسی لیے اس کرو کوشش کہ یہ یس اس خداین آزمائش تھمز چھ یہ زندگی، اور زندگی ہز آزمائش یس خداین تھمز چھ ات آزمائش مز کرو اس کوشش کہ پن عمل بناو اس بہترین، یس خدای فرماوان چھ کہ ساروی کھت حسین عمل انیو تو. تو اسی لیے اس تہ کرو کوشش ماہ رمضان کی برکت، اس تہ کرو کوشش کہ سانہ عمل گژھن بہترین بننے، سانی نماز گژھ بہترین بنن، سانی روز گژھن بہترین بنن، اور سانی حج گژھن، سانی عمرہ گژھن بہترین بنن، تاکہ اس گژھو کامیابی ہندس عروجس پہ واتن. خدای دین عمل کرنک توفیق. وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.